السلام علیکم دوستو، دوستو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستیں دی؟ دوستو میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، ݙیہدے پئے ہوسو کہ ایں ٹائم کار تے کݙے چیݙے دے گانے وی سݨدے ودے ہیں، ٹھیک ہے جی۔ اساں ڳئے ہاسے مری، اسلام آباد، اسلام آباد توں ہݨ واپس ولے ویندے ہیں گھر دو، ٻہوں ہی تھکے ودے ہیں بے انتہا ایں ٹائم، ٹھیک ہے جی۔ تے پہنچے ودے ہیں رستے اچ، ملتان شہر دے نزدیک پہنچے ودے ہیں موٹر وے دے اتے جی۔ تے پہنچݨ والے ہیں اپݨے مظفر گڑھ شہر، ماشاءاللہ آ ڳئے۔ ݙیہدے پئے ہوسو کہ ساݙی گݙی دھوئی وی کھڑی ہے اور وی آئی پی سروس تھیندی پئی ہے۔ کوئی وچ سارا پاݨی ہے، اے توں ڈھہہ ڳیا نا بھئی۔ اے سارا پاݨی، اے ڈھہہ ڳیا نا۔ ویورز، اڄ جلسہ تحریک لبیک پاکستان دا، کاکا عدنان دی دکان تے آئے ہیں۔ تے ماشاءاللہ ݙیہدے پئے وے، اسلام دے بارے کجھ لوگ لکھدے ودن، اللہ پاک انہاں کوں اپݨے حفظ و امان رکھے سئیں۔ پی ٹی I دے جلسے دی لائن ہولے آہستہ آہستہ ٹر پئی ہے، بندے آہستہ آہستہ آوݨ پئے ڳئے، موٹر سائیکلاں چلݨ پئے ڳئے کجھ۔ تے پچھوں ٻہوں وݙا جلوس ہے، ٻہوں ہی وݙا جلوس ہے۔ جو ہݨ ݙیکھو جنکو چوک دی سائیڈ توں ساݙے قصبہ گجرات شہر دے وچ، کیونکہ پٹھان جیڑھے اتھاں ساݙے راہندے پئن، او ہݨ سفر کیتے ہن، کیونکہ پٹھان ٻہوں ہی زیادہ جیالے ہن پی ٹی I دے۔ ݙیہدے پئے ہوسو کہ ٻہوں ہی، ٻہوں ہی وݙا رش ہے تے اور عوام بھڄدی ہے جلسے کیتے۔ جتنا وی حکومت وقت نے، جتنا وی ہر بندے نے زور لا کے پی ٹی I کوں نہیں آوݨ ݙیوݨا، لیکن ول وی پی ٹی I آندی پئی۔ سامݨے ݙیکھو، نیلے کپڑے والا اتے ویندا پیا کالا قاضی۔ ٹھیک ہے جی، اے ٻہوں وݙا شدائی ہے پی ٹی I دا، اور تہاکوں ݙکھیندے ہیں نیکسٹ کہ اڳوں کیا پوزیشن ہے پی ٹی I دے جلسے دی۔ ݙیہدے پئے وے عوام بھڄدی ویندی ہے ہار چا کے، اݙوں پی ٹی I دے منتخب جیڑھے نمائندہ ہن، جیڑھے ایم پی اے ہن، ایم این اے ہن، او آندے پئے ہن آزاد امیدوار۔ سامݨے ݙیکھو کہ بالکل جلوس فل تھی ڳئے، speaker P T I, P T I ماشاءاللہ لڳی پئی ہے۔ اللہ پاک جینکوں عزت ݙیوے اوندی اپݨی مرضی ہے، باقی جو میݙے اللہ دے ہتھ ہے۔ ݙیکھو کون حکومت وقت وچ بݨدے تے کون نہیں بݨدا۔ کہ زور تاں ٻہوں ہے پی ٹی I دا، لیکن جیڑھے بس اساں آکھ کے شاید نہیں سڳدے۔ ہاں، چھوڑو ایں ٹاپک کوں، تساں اے ماحول چیک کرو فی الوقت۔ اوئے، او دی گولڈن والے والی۔ اوئے، عوام ٹوٹل وچ۔ ہاں۔ ہاں، اے تے ہی۔ اللہ دا کرم ہے۔